سلامات كمي تخونو كمي لهم لمون كم تلمودوز محارو ميديا ازرارو تزلو زعباتات كنرينا اش بيت استي كم مخفت فيديو كوننا بمناي ممر اورها فيديونيا تخطيلنا نملس ኤርትራ ተተሐይዘል አሎ ባጫውን ዞሎ ጊዜ ይخشاو ዝወፀልና ኢና ንሐመምና ተቀሚጥና እንበር ጊዜና እየህዚ ንኤርትራ ለውን ዝባሃል ዘረባ የለን በኻሊ በኋላ ተጋሩ ዝባሃሉ እዚ ተተዛሪውና የጥፉና ያሳድድና ስለዝኖሩ እንበር ህዚ ዘድሕነኩም የለን ዝብል ይዛብ ዘሎ አኑ ዝኸልዕሎ ዝደለኹ ሕዝቡን ህዝቢ ኤርትራ ደጋጊምና ከምንብሎ እዚ ተርፎ ዘይባሃል መስዋዕት ከፊሉ ዓዲ ሒዙ ዝብላና ተቃሊሱ ከም ህዝቢ ካብ ሓደ ገዛ 5-6 ዝኾኑ ተጋዲሎም መስዋዕት ከፊሎም እዮም ዓዶም ሒዙ እቶም ካልኦት ሓይሊ ስለ ዘለዎም ዓለም ዝፈቀደትሎም بوخمو خطل كم زي خير سلاز أمانات درجرو أبطل تقولي لزوجة سلاز تقطع سلاز زي كأله ثم كالت حريز مصير جن زي كون النهال وتحكي هزون تجارو يكون كم زغيركم نزيخ عواقع تكفل يكم زبل زروا جينوسايد كلا يزور جينوسايد زوالد نتوينا نقارس زلنا مثلني أنا صوت أيام زلوا لقت أمنا يدرك بوتا خوينا من زارو زلوا هذه لو نت إرترا زي قبل ألسين وطأ نفتحي نلمعت الديمقراطي نايتجارو زي قبل يوزنيتي أبرات كيلو زنيو أبرات كيلو زلوا ساعات سزر إحنا كم يلين كن كتكتينا يزول زلوا سبوا تركز جوه روح نجبرينا يزول زلوا تزروا معناته منهم فلا لا يقولون جزينا نحلنا ينايلكم باجا ما هنا تقوم عين تحطوا تلعلنا تايكم من وانت نفلت زعانا إرترا لو نتطلعوا زمحرنا الناس اللي زي اللي كنت حد تجارو دك حفتم ديساني رمضي وزول هذا سلازم نورو زميلو زلوا انتنا أسن تخونه نقولت يوم تزي كوني كنت تجارو كنا تفوق ملنا تجارو مستوفو دقنا يوم كتسال تجمع يقولون زميلتي بروجكت شو درجز جور تخوني يقصروا ميراني دموي تنكفون ده هيدو تهم صنهم فلتيا عشان باندولومي إثيوبيا أبتعمي زربروتي نايلا لونتي إثيوبيا دارجا بدفرت لومي أيد اللي نزعد زي أنا اتفقت من شيء يازول بصح حيله وتأكله يترف بتوان تجاربون نايز عد زي كحدت جنا أو زي اللي يلو تجراي بيتبقى النوتو أبزح حفر الوان قاس أبي تراتركم زلوا تخمسوا أي كالو سلزي زي من قد عداني إلى أنا زوسد درجي إنه مخان أيتحلم هنا تدرجي تايكم زغنا سنة فلت درجي إنه مخان عندنا كاري نايت فات بروجكت أيتمعل هنا تدرجي تايكم زمسة تفريط سلة فلت مين مزر حنا نجري له إرتراخ مسي كأله تقرأون بقولت قوات أطلع كأله يقداس أبي إرترا معويد غنا جزء جاكا سموز غنا ركب كيهلو يقول أبغيد خير مالك زين مدقام زكبر تساقم جن كلمة مالك أولون أنتو كوريكا زغل عمد أو زخون سرعتني رموس تزرع يومس تنايدر جيكوني دخاني جهاز جورم جزاز جورم سرعتس أي كيورم أباني وفتنا يدر جمالك سو أنت اليوم درجز جورم جور ريفرنسوم نايدر جي وتدراوي وفريو نايدر جي ناي بروباغندا خديو نايدر جي
ረገራዊው ካልእ ይብሉን ማለት እዩ ካብዚ ወፃኢ ክርኦም ዝኽእል የለን ማለት እዩ ስለዚ መወዳእታ ናፍታ ሓንቲ ነጥብ ንምፃይ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ዝሓለፈ 30 ዓመት ወደብ ዘስአነና ሕወሓት ዝበሃል ትግራዋይ ዝበሃል ፍጡር እዩ ህዝቢ እዩ ዘድሕነኩም የለን ህዚ ንሕና ኢና ቤት መንግስቲ ተቆፃፂርና ዘለና ክንጭፍልቀኩም ኢና ክነጥፈኩም ኢና ኢሎም ነዚ ህዝቢ እዚ ኣብ ሓደ ባስኬት እዮም ዝቕምጥዎ ዘለዉ ህዝቢ ማለት እዩ ኣብ ሓደ ባስኬት ማለት እዩ ሶ ንሶም ናይ ወለዶም ገብሩ ኣለዉ እዚ ህዝቢ እዚ ከዓ ናይ ወለዶ ክገብር ኣለዎ ኤርትራ ይኹን ትግራይ ማለት እዩ እቲ ዝነበረ ብሽሩና እቲ ዝፈጠርናዮ ብምንጫት እንታይ ከም ዝፈጠረ ትቐንዲ ፀገም ኣበይ ከም ዘሎ ክንርዳእ ይግበአና ሕዚ ግዜ እሺ ቤተሰብ ከምቲ ዝሰማዕኹም ይመስል ናይ መምህር ብርሃ ዘለኩም ሓሳብ እውን ኣብ ኮመንት ክትቡ ትኽእሉ ኢኹም እዚ ለቤተሰብ ናብቲ ዝቕፅል መደበይ ክወስደኩም እሱ እውን ሃይለ ደደቢት ዝብለኒ ተኸታቲልና ንመለስ ቤተሰብ ምነት ሕዚ ግን ዝመፅእ ውሕጅ እኒሄ ነቲ ውሕጅ ንኩልና ፀራሪጉና ክኸይድ ዝመፅእ ዘሎ ውሕጅ ናይ መጀመርያ ስቴፕ ብደንቢ ኣንደርስታንድ ንግበሮ ክመፁ ከለዉ ከይንርስዖ ተጋሩን ታሪኾምን ጥራሕ እንተይኮነ ንዕኦም ዝመስሉ ምስ ታሪኾም ከነጥፊ ኢና ዝብል ናይ ዳንኤል ክብረት ንሱ እዩ ትዕላማ ተውሒዱ እውን ንሱ እዩ ኣይገድፉናን ኣይምዕሩናን ቀይሕ ባሕር ከይመስለኩም ቀይሕ ባሕር ዝብልዎ ዘሎ ዓሰብ ከይመስለኩም ዓሰብ ኣይኮነ ዓሰብ እንተትወሙ እውን ረኺዖም ዝምለሱልካ ኣይኮኑ ኣይምለሱን እዮም ኤርትራ ክትከድ ከላስ ሰነድ የለን ኣይንፈልጦን ኢሎም እኮ ቃል ብቃል ነጊሮምን ኣለዉ ሕዚ ኤርትራ ምኻዳን ዘይምኻዳን ብዋናነት ንኤርትራውያን ዝምልከት እንተኾነ ተጋሩ መስዋዕትነት ከፊሎም እዮም ናጽነት ህዝቢ ብመስዋዕትነት ካተረጋግጾ ናጽነት ህዝቢ ከዓ እንደይ ናይ ዝኣክል ቫልዩ ከም ዘለዎ ተጋሩ ኮይና ንፈልጦ ኢና ዘላቂ ዝኾነ ስትራቴጂክ ረኽቢ ክህሉ ኣለዎ ምስ ሓው ህዝቢ ኤርትራን ትግራይን ተባሂሉ ዝዝረብ ዝነበረ እዚ ብተግባር ክነውዕል ኣለና ዝብል እምነት እዩ ዘለኒ ኣነ ሕጉሴ ብጣዕሚ ዓብይ ኣብ ማእኸል ተጋሪዱ ዝነበረ መንድቕ ኢተደርሚሱ ዘሎ ናይ ኣፈላላይ መንድቕ ኢተደርሚሱ ዘሎ ሓቢርና ምስ ኣወል ኣብ ሓደ መድረኽ ከም እንራኸብ ኣይጠራጠርን ኤርትራ ከይደ ናይ ኤርትራ መራሕቲ ኢንተርቪው ከም ዝገብር ትግራይ መፅኡ ናይ ትግራይ መራሕቲ ኢንተርቪው ከም ዝገብር እውን ኣይጠራጠርን እዚዩ ኣብ ቀረባ ንሪኦ እዩ እሺ ቤተሰብ ከምቲ ዝሰማዕኹም ይመስል ናይ ሃይለ ደደቢት ዘለኩም ሓሳብ እውን ኣብ ኮመንት ክትቡ ትኽእሉ ኢኹም እዚ ለቤተሰብ እስቲ ናፍቲ ዝቕፅል መደበይ ክወስደኩም እሱ እውን ምስ ቪድዮ ተተሓሒዙ ኣረጋይ ዝበለኒ ተኸታቲልና ንመለስ ቤተሰብ ተኸፊቱ እዩ ትዶ ንምንታይ ንሰላም መራሕቲ ሃይማኖት ክኾኑ ይኽእሉ ሽማግለ ዓበይቲ ዓዲ ክኾኑ ይኽእሉ ፖለቲከኛታት እንድል ምክንያቱ ኣነ መንግስቲ ስለዘይኮንኩ መንግስቲ ወኪል ክዛረብ ስለዘይክእል ናይ መንግስቲ ወኪል ናይ ሕወሓት ወኪል እውን ስለዘይኮንኩ ኣነ ዝፈልጦ ነገር የብለኝ ሕብረተሰብ ግን መራሕቲ ሃይማኖት ወሎም ዓበይቲ ዓዲ ወሎም ዕዳጋ ዝገብር ወሎ ስፖርተኛ ወሎ ናይ ኪነ ጥበብ ሱማያ ወሎም ግን ካብ ድሕሪ ሕዚ ዝኽልክሎም ሰብ የለን ኣነ ከምኡ ክኸውን እየ ዘብል ስነ ጥበባውያን መፅኦም ምስ ህዝቢ ትግራይ ኣብ ስቱድዮም ሲስ ክብሉ መን ይኽልክሎም ኣስመራ ኸይድና ሲስ ክንብል ንሕና መን ይኽልክለና ደግ ዝኽልክለና የለን ይኽለካ ደግ ስለዚ እገለ መፅኡ እዩ እገለ መፅኡ ስሕታ ኣርግዳ ይኸውን እዚ በፍፅም ሉዓላውነት ናይ ኢትዮጵያ ሙሉእ ልዕላውነት ዝበሃል ትሒዙ ወይ ኮይለካ ዓቶ ልዕላውነት ዝበሃል ድኻ ሰብሲ ልዕላውነት የብሉን ኮይኑ ስለዚ ንሕና ድኻታት ኢና ኣብ ድሌትና ኸይድና ዕዳጋ ክንገብር ኢና ንሳቶም እውን ከምኡ ዕዳጋ ገበሩ እዮም ድኻ ልዕላውነት የብሉን እንታይ ተባሂሉ በቃ እዚኣ እያ ተጉዳል ስለዚ ልዕላውነት ገለ ብድረን ክሕልዎ እየ ከምዚ ዛዕምዛዕ ስቂወታ እዩ ጋና ካሊእ ክትርኢ ይብለካ ኣለኹ ኣነ ሰበስልጣንን ካልኦትን ኣነ ወኪለ ክዛረብ ሞራል የብለይን ዓቅሙን የብለይን ክዛረብ ይኽእል ወኪል እውን ይኾንኩን ይብለካ ኣለኹ ማሕበረሰብ ወኪለ ግን ክዛረብ ይኽእል እዩ መራሕቲ ሃይማኖት ሕዚ ናብ ኣስመራ ክኸዱ መን ይኽልክሎም እሺ ቤተሰብ ከምቲ ዝሰማዕኹም ይመስል ናይ ኣረጋይ ዘለኩም ሓሳብ እውን ኣብ ኮመንት ክትቡ ትኽእሉ ኢኹም እዚ ለቤተሰብ ናብቲ ናይ መወዳእታ መደበይ ክወስደኩም ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ተጀሚሩ ዘሎ ሕውነታዊ ርክብ
وجن جزاء محدار يكون وجن حوحات يكون كانوا زميل كتوم أكلات نحنا بأواجد دقيفنا يعني بقلت مالك دقيفنا يعني خدقت زلوا وسلا سبحانه مالك أوكي إذا بزين يركب ترى حمسير تران تقرأين دي يخون زلوا حزب تقرأي الدل انت رخيو مسب حارة مسز بمحارة ركب يدلي مسز بوسودان ركب يدلي مسز بعفار ركب يدلي مسز بعقو ركب يدلي مسز بكمان تركب يدلي أبز خباب مزلوا حزب تاع العل كله مزوم حزب تاع زياتهم ركب يدلي مغنياتو أمون حزب تاع زفتر حولنا تاع وركب أمون حزب تاع زلوا سلامة وركب نتوم بوليتيكا وحيلتات يجرحومي سرعة يتحزومي زوم حزب تاع زياتهم حولنا تاوين سلامة وركباتهم كتنا خرون تخيلو أبزوم حزبታት እዚኣቶም ዘለው ፖለቲካዊ ሓይልታት بقليلو ናብ ዘይተደለየ ጎንፂ ከኣትዩ ኣይኽእሉን ኢልና ኢና ንኣምን ምስ ኤርትራ ኸይና እንደሊ እዚ መትከላዊ እዩ ምስ ኩሎም ኣብ ተጻጽማኸ ዕድል ምስ ተረኸበሉ ትፍጽሞ ዕድል ክትረክብ ተለኻ ኢኻ ትፍጽሞ ንጊዜኦም ምስ መን ዕድል ተረኺባላ ምስ ህዝቢ ኤርትራ ዕድል ተረኺባላ ምስ ህዝቢ ኤርትራ ዕድል ተረኺባ ዘላ ሰራዊት ኤርትራ ሒዝዎም ዝነበሩ ከባብታት سحبنا بلا خيد كله تجذبي نمتحواس أما أخل زنبرة قدم ميلو مخل كان زنبرة تبقى كان كترف كله تجذبي حدا حزبي ما نتسي سوي يقبل له بس يقدس حدا حزبي بقى حاو ما نسويلو بوليتيكالي زرر حولنا زي كنا زي حاو حزب كويس بقى أبزالان بس أنا سنة عفن زلو خمير كأخذ فلي أبرامان سجرما وصورنا قلت هذول لازم خمير كأخذ فلي تزخفت بحمدايت حمارة زلون نسجروا زلون كنا ما لو تقرنيا تقراواي لو خمس زلمة حدا عينة تزوي سلازم تواسيبو تزاميدو نزمنا زنبر هزوي أوز حلفة إسران قالت عمتات كعاد سجم قاتي مول سلازم زسجم زي أو خنا بريد اللي نزلت سب أو سجم من بار كالي سجم كم زولت كعفلي طول أبتي ساعات مون جوز بتقرأين إيرتران استفترة نقع أكل تاشن 10 سلستن جنوسايد ولدي سلازي أم نقع خنا بريد اللي نزلت بتقرأين أم نقع عين برني ولا دوك مسقرا بتاعي حولنات يدلينيو مزرار يدلين እሺ ቤተሰብ ከም ተሰማዕኩም ይመስል ዘለኩም ሓሳቡን ኣብ ኮሜንት ክትተውሉ ይኹም እዚ ለቤተሰብ ናይ ሎሚ መደብና እዚ ይመስል ነይሮም በኻሊ ቪዲዮስ ከዓ እንረኸብ በብዘለኩም ይመችኩም እዚ ቪዲዮ ተተመችኩም ሰብስክራይብ ጋር ይትረስዕ ቤተሰብ ይመችኩም شير أساي شير لايك شير أساي شير لايك شير أساي شير لايك شير أساي